وفادار اے، جیڑھا میݙے مٹھے محمد دا وفادار اے، جیڑھا مدنی دا نمک مردار اے، اوں تے ساݙا سلام ولاوݨ بیکار۔ ہوں ویلے ظالم پکڑ گھدے نے، ہتھیں وچ ہتھ کڑیاں، چیل اچ زنجیر، پیریں وچ جلوان، آپ مسکن۔ فرمیندے، وے ظالمو، تہاݙا لکھ زنجیر ہک پاسے، میݙا مٹھڑا پیر ہک پاسے۔ ہوں ویلے ظالم مار مار لہو لہاݨ کریندن، جݙاں ہوش آئے ول تلوار چا ݙکھیندن۔ عمرو بن سعد آہدے وے ݙٹھی، آہدے ݙٹھم، آہدے ول وی حسین دا ناں پکریسیں، آہدے ظالما بھاویں ٹکڑے توں کریسیں، میݙی جند نعرے مریسیں، میں اکھیساں ہیرو ہوں، میں مول نہ مڑساں، توڑے سر تھیوے سو ٹکڑے، ہور فرید نہیں کوئی حاجت، ہیوں دیدار دے بکھڑے۔ مسلمانو، ظالم جتنی مریندے ہن، عاشق حسین حسین دے نعرے سݨیندے ہن۔ آہدے ہوئے بدل ونڄ حسین کنوں، نتاں ٹکڑے کرا گھتیساں۔ آہدے ظالما، جݙاں توں ٹکڑے کرویسیں، میں نعرے مریساں، سر لہو دی تونبڑی، یار ہیرے دی کھاݨ، سر ݙتے فرید جے یار ملے، تاں وی سستا جان۔ سبحان اللہ۔ آپ فرمائنے، ڳالھ سݨ، میں پکا حسینی آں، حسین کوں نہ چھڑیساں۔ جݙاں ݙٹھے نے، آکھن یار ایویں تاں نہیں بدلدا۔ اچھا وے ڳالھ سݨ وے، جے اگر حسین کوں چھوڑ ݙیویں، ہݨ وی تیݙیاں زنجیراں کھلویسوں، فجری جمعہ پڑھاوݨ the order we ݙیسوں۔ جے نہ منیو ڳالھ اساݙی، اساں تیکوں ہݨ قتل کر چھوڑیسوں۔ آپ فرمائنے، میں سوچیم جان دا فکر تاں کائنی، بھاویں ہݨ ہی مار ݙیوے نا، لیکن ڳالھ اے جے ہݨ مار گھتیو نے، ول حسین کریم دی ڳالھ توڑ تاݨی تاں نہ پنی۔ آپ فرمائنے، یار جے اگر فجری جمعہ میکوں پڑھاوݨ ݙیندو، ولا ایجھاں ڳالھیں پکئی وداں جیڑھیاں اڄ تاݨی سݨیاں ہی کائنا ہوسن۔ انہاں آکھیا بس فجری ایویں کریں، منبر تے چڑھ تے حضرت حسین کریم سئیں دا گلہ چا کریں، یزید پلید دی برائی نہ بیان کریں تے ہوندی تعریف چا کریں، ولا توں ساݙا سردار ہوسیں، اساں تیݙے تابعدار ہوسوں۔ آپ فرمائنے، فجر تھیوݨ ݙیو، جیویں اکھیسو اونویں کریسوں۔ فرمائنے، جیڑھے ویلے سویر تھئی اے، ہتھ نال عمرو بن سعد منبر وچھوئیے، پر جݙاں حسین دے رنگے ہوئے پلتھی منبر تے لئیے، پہلی پہلی حدیث حسین دے شان سݨائی۔ فرمائنے، وے ظالمو، ایجھے حسین دے مقابلے وچ پئے امدو، وے تہاکوں پتہ کائنی۔ ہک موقع حضرت نبی کریم سئیں جمعہ دا خطبہ کھڑے ݙیندے ہن، ادھ خطبے کنوں حضور اڳوں تے پئے ویندے ہن، ول جو ݙٹھے نے مدنی صفاں تڑیندے ویندن، ٻاہر قدم ودھیندے ویندن، ٻاہر ونڄن، حسن حسین سئیں مٹی تے ڈھٹھے پن، حضور ݙوہائیں کوں چیندن، مونڈھے تے ٻلھیندن، جتھاں کھڑا ڳئے ہن خطبہ، ول اتھوں ول شروع چا کرے۔ سبحان۔ جیڑھے ویلے خطبہ مکے، فرمائنے، مارکا، متاں سمجھو رب ناراض اے، کائنا وے کائنا، حسین دا رب نال وکھرا راز اے۔ حضرت حسین دا خطبے وچ آوݨ خود عین نماز۔ سبحان اللہ۔ فرمائنے، اے حدیث مکئی اس تے ول ٻئی چا شروع کیتی۔ آہدے، یاد کرو اے مارکا، جݙاں مدنی سئیں سجدے گردن جھکائی ہئی، حضرت حسین کن پھنڈ منبر چا بݨائی ہئی۔ سبحان ربی الاعلیٰ والی تسبیح 72 مک ڳئی ہئی۔ آرڈر رب کنوں آئی ہئی، میݙا مٹھا محمد، جتی تسبیح ودے ودھاویں، پر میݙے حسین کوں تلے نہ گراں۔ سبحان اللہ۔ آپ فرمائنے، ظالمو، جیڑھا رب دی نماز ودھا سڳدے، او اساݙا جنت دا ذمہ ہی تاں چا سڳدے۔ حضور دے رنگے ہوئے، انہاں دی جیڑھی ڈیوٹی ہے، او کریسن کھڑے۔ تساں میں ݙے توجہ رکھو، جو محبوب دی ڳالھ ہووے تے ایݙے اوݙے ݙیکھوں، ول عاشق تابع نہ تھیوسے۔ نہ، نہ، جیں ویلے محب دے سامݨے محبوب دا ذکر ہووے، او آہدے توجہ ہی نہیں ہے، اکھیں نہیں ہن، کن ہی نہیں ہن، دل ہی اساݙے ہی نہیں۔ حضور کریم دے رنگے ہوئے فرمائنے، جو شان حضرت حسین دی جوان ساری سݨائی اے، جتنی یزید پلید دی برائی ہئی، او وی لوکیں تک پڄائی اے۔ جݙاں تقریر مکمل تھئی اے، تکبیر اکھوا تے نماز خود چا پڑھی۔ سبحان اللہ۔ فرمائنے، جیڑھے ویلے نماز ختم تھئی اے، دشمن کمند ڳل وچ آ تے پئی اے۔ جیڑھے ویلے محل دی چھت تے چڑھا ڳئے تاں آکھنے، ڳالھ سݨ وے قیس بن مسعرہ، بدل ونڄ حضرت حسین کنوں، نتاں تیکوں اتوں گریسوں، بھاویں ریزہ ریزہ تھی ونڄے، پرواہ وی کائنا ݙیسوں۔ آپ مسکن، فرمائنے، اوئے ظالمو، ݙرویندا تاں ہوں کوں ہے جیڑھا لاوارثا ہووے۔ بھئی تیݙا وارث کون ہے؟ آکھے، جے میݙا ایمان پچھدو، جݙاں چھال اتوں مریساں، جھولی حسین اچ میں ویساں، میں تاں جنت اچ موجاں ونڄ بݨیساں، او چند ݙینہہ دی حیاتی کوں تیلی لئی ویساں، پر ساقی کوثر نال ڳانڈھا تاں میں ڳنڈھئی ویساں۔ مسلمانو، جݙاں ظالمیں اتوں گرایا، جوان یا حسین دے نعرے مرے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اہل بیت۔ نبی پاک صلی